ما موگم شمو د بازار شمور مردم به خدای یتیم خیال نمنه یار شمور. شمو ایش که ماین ای ازی پارٹیه و ازو پارٹیه، ای از بروریه، ای از میرآباد. و ما انشاءالله قد خود خو عهد کدوم، وعده کدوم که انشاءالله ما قوم ره 10 دنه، پنج دنه چمپین تیار کده میدیم. باز اگر ما گپ زدم، نام شی نمیرم، رئیس سعیده. بیا جواب مه بدی، گپا ایله بدی، گپا کونه شد، سعید آزری کونه شد. گپا چی شد؟ کونه شد. بیا جواب مه بدی. ما از جامعه ایم، ما فخر منم، ما آزریم، ما افتخار منم. به نام یاد خدا، یک سلام پر از مهر و محبت نثار از شما تمام قومای گل که از هر گوشه و کنار دنیا برنامه بندار از ما رو بیننده هستین. قبل از اینکه برنامه رو شروع کنم، می‌خوایم بگم که برنامه امروزی از ما از طرف نمود گارمنتس سپانسر شده. و مهمان برنامه امروزی از ما کسی است که Asian champion، South champion، Asian Boxing Federation champion، WBA South champion، WBL Asia Pacific champion و ex Pakistan boxing team captain منده. یعنی یکی از بزرگترین افتخارات قوم از ماست. او کسی نیه جز سید آصف شاه هزاره. خب چمپین، شما رو خوش آمدید موگی در برنامه امروزی از ما. جور باشید، تشکر. بسیار زیاد تشکر از اینکه در برنامه از ما آمدین، تشریف آوردین از او قسم راه دور که شما آمده. خوش باشین. والا ما بسیار خوش باشم که نوجوانای قوم طرف میڈیا و خواندو ته توجه داره، واقعا قابل داد است. بسیار خوش شدم که مطلب شما د پروگرام میشه نوجوانای قوم و جای اپریشیت است. خب، مانده سفرها نباشین، شنیدم که تازه نو سفر آمدین. چطور بود سفری که داشتین؟ تشکر، سفر خوب بود دیگه. سفر خو چه سفر، مطلب سفر دیگه، تنگ آدم منده دیگه. خوب. آره. می‌تونین بگین که در اونجا که رفتین فایت شم همراه از کی بود، کدام کشور بود، چی دستاورد آوردین بلده قوم خو؟ توخ کن فایت که ما رفتم د سیدنی استرالیا بودک. فایت بکس د قد فیجی باکسر بودک. الحمدلله ما که است بله World Boxing League first ever Pakistani boxer بودم که World Boxing League ما سلیکت شده بودم. بس الحمدلله ما رفتی اونجی فایت را وین کدی، تایتل بردی، WBL World Boxing Asia Pacific title ما وین کدم. خیلی عالی بود، بسیار زیاد تبریک باشه. تشکر، جور باشین. خب، می‌تونین بلده از ما و بیننده های ما بگین که تا هنوز یا تا امیالی چند دانه اینترنشنال فایت داشتین؟ اول ما که بودم امچور بازی می‌کردم، مطلب بنیان موکشه، کولا موکشه که حال پسند کولیشن خاطر بیزه. بس 2020 تا 2020 ما بازی کردم امچور. اینترنشنال چمپین بودم، South Asian silver، Asian Championship silver، مطلب ایشین چمپین شدم، اینترنشنال گولد شدم، پروفیشنل، امچور سوری. بس 2020 ما که است بس ایله کدم، طرف پروفیشنل آمدم. پروفیشنل ما کدم شش فایت، اندیفیټډ ام. Asian Boxing Federation title win کدم، WBA World Boxing Association South win کدم. تازه بس ستمبر که تیر شد د World Boxing League Asia Pacific title win کدم. و نیکست فایت که است امروز 2 دسمبر بود، دیروز بود، بس کم دیلی شد. یعنی میشه بخیر 16 دسمبر، د اگین انڈین باکسر میشه. بس او تیاری مزو کداریم. بس ما خواهش مه امیه که ډریم مه امیه که ورلډ تایتل دلاو کن پاکستان او قوم خوره و ورلډ تایتل ببرم، د first ever Pakistani world champion تیار شم. بس دیگه خواهش امیه کلان که ما پس خو تا چین بسته کنم. اف کورس که ایطور بگم که باید ما از خود خو چند دنه چمپین تیار کنم، تب جا که ما خو چمپین قبول بونم. و اگه ما نکنم، سمجھو بس ما قد ازی قوم خیانت کدم. بسیار زیاد تشکر. و دیگه ای که واقعا بودن شما در اینجا، ما خودم به عنوان یک دختر هزاره افتخار مونم که همچون نفری در قوم از ما است و میته یک افتخارات بلده قوم از ما. جور باشین، خدا شما ما آباد بیله. خب، برای از ما ازی بگین که امی قدر فایت هایی که داشتین، چی نیشنل چی اینترنشنل کلگی شی، امو سخت ترین فایت شم کدام بوده که فکر می‌کردین که اینمی برای از ما کمک سخت است؟ شمو که توخ کن، د دسمبر 2020 ما یک فایت کدم، سوری، 2021 د دبی. پریزو ما زیاد اسپانسر خوار هم شده بودم، بس تا رفتن پیش GDC د کراچی، اونی ویڈیو بودک، بس عموماً سپورټ نبودک، رفتم اونجی بس اگه NGOs بودک. اول کلان گپ ای بودک که سپورټ اسپانسر نبودک، بس دوم ای بود که بله زو آدم کم ذره وایرل بوشه، آدم طرفا بوره بوشه بله انسان. بس امو اول خو مشکلات اسپانسرشپ بودک. او که اسپانسر لاوشت رفتم اونجی، فایت بودک، او بسیار ټف فایت بودک، د زندگی ما او قدر ټف فایت نکدم. یک باکسر بودک، یوگندا بودک، هم افریقایا بود، بس اونا خوب باکسر بودک. حتی ما اونو را تا آخر راوند نفهمیدم خو چطور بازی کنم. بس آخر راوند ایته شده بود که از سخت بودک. امی آخر راوند که است بله زو، ما که تا آخر راوند که شدک، بس ما آخر راوند ما گفتم یا علی باش می‌تنه. بس باش تونه بله زو گو مووی فیلم کی تا گو فایت بود خالی ها او شور ما تا پیش آدم تا خیر خیر بشه. خب سیم امو پرابلم شده بود. ما آدم فهمید که زو چی است. همی قضیه بود که خالی پس اول دا آصف هزاره، آصف هزاره نه. همی قضیه بود که چار چار موشته، یعنی آخر راوند. بس ما بود الا الا الا، بس گھنٹی لگیدک. بس ما او ټایم خبر شدم که ما فایت بردم که دست به باک ته خبر نشدم که بیلټ کمر بسته کده، پایم سست شد، کم گرنگ نه، سست شدک. بعد ما فهمیدم که ما فایت بردم. او قص ټف فایت بودک. البته اونا ماشاءالله خوب باکسر بودن، کینگ شم خوب بودک. بس الحمدلله ما او ټایټل وین کردیم. سخت‌ترین فایت بله فیوچر از ما که بازی کدم، شاید 15 سال باکسینگ مو بودک. اونمو فایت بوده دیگه. بله. و آسوترین فایت شم کدام بود؟ مثلاً یک وقتی گفته مثلاً همراه اونزو کنتری شما فایت دارین دیگه نه؟ در دل گفتن ایر خو ما بی گفتم ببرم. اصل مهتره که نه، امام علی اسلام مگه نه، مگه یک وقت دشمن کمزور خیال نکو. آره. اما بس ما کمزور خیال ننم. ایت نموگم. چرا که ای باکسینگ نه، هر چی می‌تنه، کلان نگی. آره. کلان گفتی بس آدم خراب بنو. آره. او بس. د منه گپای خو از سپورټ و سپانسرشپ و چیزا گپ زدین. موشه بلده از مو بگین که دمی جرنی که شما طی کدین، امی سفری در کل فایتینگ و چیزا، امو کسی که از لحاظ پیسه و مالی شمور بیشترین کمک را کده، امو نفر کی بوده؟ به خاطر که خامخا یک نفر موشه یک مشکلاتی بر مخوره آدم، هر رقم که باشه. البته ایته بود که ما والله باکس شروع کردم نه، شروعات گپ بگم. اول خانه خو نمیشت، بابیم بیچاره گو بیخان نمیشت، بس اف کورس مر زیاد ټپ هم کده نه، باکسینگ رو بیخان. بس ما وقت ما د خاندو خوب نیم. بس مادر بیچاره مهربان بودک. حتی یک وقت بعد ما بری ټیم پاکستان سلیکټ شده بودم، رایی کمپ. بس ما ای گپ بسیار کم ای د گفتم د خپل گپ ره. بس چند دوستای خبر است. بس البته بابی ما ټپ کده، بس یک ما بری پاکستان ټیم سلیکټ شدم، انڈر 16 لی بودم. پیش نبود کرایه. بس مادر بیچاره که است انگشتری سونه سودا کده بری منه که بچیم بوره نه. البته او غریب خو که بچی ما یک چیز تیار شنه. آره. که مطلب مادر کی می‌خوای که بچی ما ناامید شنه نه. آره. پدرم بس پدر از خاطر تک ټپ کده میشت که بور بیخان. آره. چون که مردم که است باکسر خدا چیز خیال نه. البته او تنیه ایسه بلی معاشره از مو است، اسپورتس کس قبول نداره، گو بیخان. البته یک آدم د خاندو فټ نیه، د کاروبار یک آدم د خاندو یه. امزو امام علی اسلام مگه که خداوند عالم بله هر بنده خو یک صفات اشته. آره. صفات پیدا کدو کار خود بنده شه. خدا بعضا خدا مهربان مگه خدا تو را عقل داده، کلان کلان عقل داده نه؟ آره. عقل داده بس تو استفاده کس دیگه. آره. بس امزو بس بابی بیچاره والا میشته یالی بیچاره فقر نه بله اسمه. بس مادر غریب زیاد سپورټ کده. از بعد هم که بعد آسته آسته ما دی یک بچه است ټریول ایجنسی، یعنی لاچین ټریول ایجنسی است، اسلام آباد است. اونا خیلی زیاد کوآپریټ کده، فاینانشلی ما هم هر جای مو سپورټ کده. از بعد که ما د دو ټیم بازی می‌کردم پروفیشنل باکسینگ، کلان پلیټ فارم کدیم که مو آصف هزاره تیار شدیم. اونا عثمان وزیر بودک، یا که آلریڈی ټیم شی استه، ټیم یک بچه دیگه سجاد هزاره زیاد باشین. امو سجاد امو بچه بود که اشی میڈیا والا پرسان کرده شما چرا قص خوب باکسرای پیش که است، نرگس بوده، آصف هزاره بوده، گلسوم بوده نه، یعنی یاد ما بوده، شما چرا، وجه چیه وہ تو فټین؟ بس گفت هزاره لوگ لڑائی بہت کرتے ہیں. بس مو جنگ زیاد نه، از خاطر مو فټ نه. بس اونا هم د ټیم شی استه، او پلیټ فارم که مو بلاوش واقعا که مو دنیا روشن شده. بس اونا مو زیاد سپورټ کده، انوز لاچین فاینانشل سپورټ کده، او ټیم پلیټ فارم که مو داده بود، عثمان وزیر داده بود. بس اونا کوچ مو مخصوص بابای باکسینگ کپتن حبیب الله جعفری کوچ مو، اینا خو زیاد کوپک سپورت کدک هر لحاظ، مطلب مور مثل بچه خو سنبال کد و سپورت کدک. مطلب سینیر باکسر مو بودک، انوس بودک، سکندر بودک، مشتاق بودک، اصغر شاه بودک. اینی باکسرا که مور همیشه سپورت، قرار بودک در آباد الله یونیورسیتی مو پیش مو خواندی. دیگه بودک احمد شاه، برار اصغر شاه المپین، اونا بودک مور. البته دوستای مو سمی دست است، الحمدلله مو بار رفتی. مطلب ما، مطلب ای قوم قدمه قدمه سپورت کده، هم فاینشلی هم هر حساب کده. اونا که هنر داده بوده، پینټینګ کده، فوټو هم تیار کده، بعضایش که آرټوګرافیا داده بوده، فوټو هم، پوسټر هم تیار کده. هر ډېر مر قوم سپورت کده و ما انشاءالله خود خو عهد کدوم، وعده کدوم که انشاءالله ما قوم را 10 دنه، پنج دنه چمپین تیار کده میدیم. احسان قوم بلی مه است، ما می‌خوایم که ای ما تا ادا کنم، چطور ادا کنم، در وعده اشتم، تا کوشش که انشاءالله امی کنټینیو بشه. و ما همیشه نوجوان یوت ره میرم میگم که ما میگم شمو که می‌خواین پیش برین، خلوص نیت، هر جای باشه خلوص نیت. کبھی کئی سوچ نکره که یار این دفعه ما نرفتم، خدا خود بعد می‌بینه دیگه. چون که مور عزت بدی سکول مور پڑھاو می‌کرد که رسول خدا صلی الله علیه وسلم گفته بود، یک کس بله غلط، مردم غلط سوچ نه، کڑه کنه، بله کڑه خود چی. مطلب اون واقعا حقیقت ده که آدم باید محنت کنه، خواری کنه، د غم کس نشینه. بس خدا خود به خود تیاره. ما مطلب د گیم خو خلوص بودم، د دیونه باکسینگ بودم، خود به خود بودم، سپورټرا آمدک، دیگه آمدک. این تجربه از مه. مطلب ما وقت باکسینگ کدوم، باکسینگ اف کورس که ما قد خلوص باکسینگ دیونه بودم، حتی ما د آرسیا برای د کمپا بودم. د آرسیا اشترا ما نرفتم، اصلا نمورم. چرا که ما ای قدر ټایم دو میره. این مردم میگه یار زندگی است، تو چکر اش بینی. ما میگم گپ نزن، ای احساس کمتریه. تو خود هم می‌تونی. ما پس ای ما فضانه پس یک پوره کهانی کتابه. ما کوچ مو پروفیسور بود، اون تو کتاب گشت، شاید تو داکومنټری دو کده. چقدر رشیدم از او سفر دانش ماشاءالله چقدر ایوارډا برد. مطلب او ریال بود، او فیک نبود. ریال، فیک فهمده میشه. تو اینه گو گپ دیف دروغ فهمده میشه. البته این تک سکسیشن بود. پس همی تک مو باز رفتی زیاد از استرالیا، اونا مو زیاد سپورټ کدک. همی چند دوستا بودک، اونجی امام سنټر بودک، حسین سنټر بودک، تا آقای بلخی بودک، آقای رضوی بودک، آقای جاشیم بودک. همی چند ماشاءالله اینا مو زیاد کوپک سپورټ کدک. او اونا بسیار، مهدی بای بودک، اسکریپ والا بودک، بابو گنا بودک، یک گروپ چند نامایش زیر مستم اینا بودک، خیلی زیاد کوپک کدک. واقعا د پاکستان آدم اگه بخواه لیجنډ تشت یا بومره یا گو خوب تیر ده، تب جا که مردم تو را سپورټ می‌شناسه. خب از این بگین که وقتی که شما این جرنی یا این سفر را شروع کردین، در کدام کلاب شروع کردین؟ چون که معمولا سه آدم می‌تونه از خانه هم ورزش کنه ولی حرفه‌ای خو نمی‌تونه دیگه، نه؟ کدام کلاب کدام بود؟ کوچ کی بود؟ امو کوچ تا امیال شما را همراهی کده یا نکده؟ یا هم چینج چینج دین دیگه، اول ده اینجی دوم ده اونجی؟ نه، البته سوال شما بسیار خوب سوال بود که چون که ما ریزه بودم، شوق بودم. سکول ټیچرا رفتم گو و دیگه د گلی جنگ گو زده. بس یک بچه بود، گلی بود، اونا چه بخوام نیالی را با. اونا ما گفت تو بور باکسینگ جواین کن. ما گفتم باکسینگ؟ او چیسته؟ گفتم اونی دیگه تمیز نه. ما گفتم بر می‌رفتن تو می‌گیره، تو جنگ زیاد بینی. بس امو ټیما قدرتی بلی جیو سوپر یک بکور بودک. بلی فایټ های بچه های ازل شام داد نه، کراچی می‌شدک، بلی اصغر شاه بودک، این ویسی بودک، سکندر بودک، اینا باکسینگ. بس مو اینا لا موټیویټ، ما خو یه باکسینگ یعنی خوبه دیگه. مو رفتی کلب باکسینگ جواین کردی. بابای باکسینگ کپتن حبیب الله جعفری، بس اونا کوچ بودک، پیش نه بیسیک. چون بازی که رفت استه استه الحمدلله بس گوشم خشم ذکر کردم که خانه نمیشتک. ما پټکی رفت، پسند مر گیرم کد، چپم کد، خیلی زیاد چپ کد دیگه. البته باز ما نشدم، آخر بیچاره ایله کد. دوستان گفتک، رشته‌داران گفتک گناه کنه به خانه. بس اونا بس امی گفتک بابی بخیر کیمرا، چه گناه آدمای وطن بودک، ساده بود نه. او گفته که اگر تو اینا نیشتی، شوق شده دیگه، بس این ممکنه بور خراب شنه. آره. بس اونا کم ترس خورد بیچاره گو. اونا بس مره بس اشته، بس نه د کار، د کار مطلب ما تو اجازه میدم، صبح رس تو ای فکر نکنی که ما چرا باکسینگ باز کردم. بس ما گپ زین من، ما مقصد محنت کنو، باز تو نشی پشمان یار ما باید کار تب کردم. آره. جای برسی. بس هم کپتن حبیب الله جعفری، من مطلب گفتم که مور مثل بچه خیلی سنبال کدک، هر لحاظ مور سپورټ کدک. ولی جا تک وش موقع سر کوپر کدک، یک قسم تیار کدک. البته مور همیشه یک نصیحت بکد، یک نصیحت بله جوانا هم است که اونا آواز مور میشنوه. اول خوب انسان تیار شو. پس آتوماتیکلی شمو که است خوب باکسر هم موشی، خوب پروفیسر هم موشی، خوب داکتر هم موشی. اول خوب انسان تیار شو. واقعا گپ زیاد بله زندگی انسان میٹر مونه. آره، به خاطر که انسانیت و انسان بودو از هر چیز مهمتره. قسم که شما گفتین، به خاطر که اگر تو بخوای یک داکتر شنی، انجینیر شنی، فایتر شنی، پروفیسر شنی، حالا تو هر چی شنی، اول تو باید یک انسان خوب باشی. خوب باشی، بالکل. مفهمین، می‌خوایم یک ریزه قصه و یک دردی که درون از ماست می‌خوایم بلده شمو بیان کنم که یک چند روزی از امزینجی تیر می‌شدم، د بله یک دنه ریکشه نشته بود انسانیت، لغتی بنام انسانیت نشته بود، نه؟ بله. دک 2-3 روز بعد اما مو ریکشه ر دیدم، مفهمین چیز کار کده بود؟ کلمه انسان از بلش پاک کده بود، نیت ره ایشتد فقط. نیت. یعنی مو نموگی نیت بد چیزه. چرا بد چیزه؟ قسمی که شما گفتین خیلی خوب چیزه، ولی کلمه انسانیت را نموفامم چرا، چون که بعضیا اکته معنای ازور خبر نیه، نه؟ بله. به مو خاطر اکته کلمه انسانیت را پاک مونه، از او یک چیز دیگه جور نه. می‌تونست هم نیت د پالوی ازو یک چیز دیگه نشته کنه. بله. ولی چرا انسانیت را پاک نه؟ خود در کل امی چیزی که ما گفتم، ای یک درده. بله. ای موشه بگی که یک انتقاده که چرا مردم فکر مونه که مثلا ما ده ایتو رتبه برسیم، ایتو رتبه برسیم، ولی اولتر از همه انسان بودو ره در نظر نمی‌گیره. بالکل. او کوچ هم خیلی گپ صحیح گفته، چون که آدم باید اول انسان بودن را بلد باشه، اول باید انسان خوب باشه، از او بعد می‌تونه داکتر خوب شنه، فایتر خوب شنه، حالا هر چیزی که خواست. خب، یک ریزه سفر داشته شی دمو دوران گذشته، ای که چی چیز باعث شد که شما امی بخش انتخاب کنین؟ به خاطر از اینکه شما می‌تونستین، از اینکه شما گفتین درباره خواندو گپ زدین دیگه، نه؟ سکول ای چیزا رو خواندین دیگه، شما می‌تونستین در یک فیلد دیگه بارین، می‌تونستین داکتر شونین، می‌تونستین انجینیر شونین، می‌تونستین حالا آرتیست شونین. خب چرا فایتینگ؟ چرا فایتینگ؟ توخ کن، ما اول که استه جنگ می‌کردم نه، بس مر باکسینگ کلب کد، بس ما فیشن پیدا کردم. از او بعد خود شناختین. باکسینگ. آره. بس ما امی چیز گرفتم. باز رفت ایتا کو، اوتا کو، اوتا کو، تا کو آسترالیا دیگه کو، ما این دومی نفر رفتم آسترالیا، باز بخیر بود سیمی نفر موشه. ما هم توخ نه، تو در یک چیز اچیو مونی، آره، می‌تونی. خو تو چرا جای استاپ بشی؟ اینا ما اسکیل باکسینگ. ما باید این فیشن می باشه نه دیگه، زنه معاش می باشه. آره. ما بور 14 سال ما باکسینگ کنم، بعد بور کار کنم. از ما اساس روش کنم نه دیگه. آره. تا 14 سال که کنم، عمر تیر بشه. او کلگی در حیف شده. کلان بدبختی از مو مردم امیه که مستقل مزاج نی. یک کار تو می‌گیری تا آخر نموری. او ایلا کو میگه تا آخرش نموبری. امو کار می‌گیر که بو تیلنت اسکیل تیا، بس تو پیش بره می‌دانی. مو آزرگو یک بدی دیگه داره که او تو خود امو کار مو مونی. یاد نگیری. خود خراب بونی، اورم خراب بونی. آره. باز جای نه که تو کنی، اگر اسپورتس بگیری، اگر خواندو ر بگیری، اگر چیز بگیری، چه خراب شه در روز روز. پریش ماهر نمایری مو. یعنی ما که سمجھو، اگر ما می‌خوایم اگر کوئی یاد بگیرم، فار ایگزامپل نایی، پیش نایی والا بورم، نه بھائی. آره. اگر ما می‌خوایم قرآن، پیش او قاری بورم، آره. نه پیش او لب تاړه والا بورم قرآن یاد بگیرم. نه. یک سنټر بخوانم، سر خواهد باکلو نشم، نه، باید بور کلاس سنټر جوین کنم. آره. نه؟ بس آج که ماهر شی اوردی، اشی پرسان کدی، بس تو که استه، تو صحیح گاید نه یاد می‌گیری. بس باکلو از مو موگه که اگر صلاحگر نداره، قد کوله صلاح کو. مطلب که کوله مشاورت کو، کوله مشوره کو، مشوره کو قسم موگه. حتی مثال کوله لازم دیگه، نه کوله اگر نه. آره. البته باید مو تنه کنی، مطلب ماهر نفسیات بس موگه که امو چیز تو شوق داره، امو اسکیل ده. یعنی ما باکسینگ شوق دارم، امی اسکیل از ما، تیلنت از ما این باکسینگ. اگر ما 10 گھنٹه پریکټس کنم، فار ایگزامپل، ما منده نموشم. نموشم، بور نموشم، چرا که این شوق از ما. ولی که آدم تیلنت خوره اسکیل پیدا کنه. آره، خیلی خوب گپ گفتین، از که بعضیا مثلا اولی که یک کار را شروع مونه، باز او تا آخر نموبره دیگه، د نیم که رسید او خسته میشه. یا مثلا که کار را شروع نه، مینگره نه که مثلا پیسهش کمه یا در کل خوش نمیه، قسم است میگه نه، این نشت، مرضی تیر، پس د بله دیگه کار موره. به مو خاطر این چیز باعث میشه که یک نفر امو گفته شمو اونمو فیلد اصلی خو پیدا نمی‌تونه که ما به درد چیز مخورم، ما منج بلده چیز پیدا شدم، ما چیز کار کنم. خیلی عالی بود. خب، بلده سپورتس ویمنای امروزی چیز گفتنی دارین؟ مثلا که چند روز پیش یک خبر خوش شنیدیم که هفت نفری که از کاراته بودن بسیار افتخار آوردن، نه؟ برای ازونا یا د پهلوی ازونا ما بسیار نفرای دیگه که در بخش کیک باکسینگ و دیگه فیلدا که بسیار زیاد افتخارات کلان به قوم از ما آورده، برای ازونا چیز گفتنی دارین؟ توخ کن، ای بسیار خوب کاره که آدم باید ذمه داری خو ادا کنه. خود شناسی، خدا شناسی، مطلب خود شناخت تو یک ذمه دار شخص. مطلب ما از جامعه یک ذمه دارم. اگر شمو بری پیج ما توخ کن، آصف شاهزاده پیج مره، ما تمام شی سپورت کدوم. مطلب سوشل میڈیا ما شی بالکل کوریج دادم، سپورت کدوم. بسیار خوب ویو هم ما، خوب لایک کامنت هم بری شما. البته باید شی ره مو اپریشیت کنی. مطلب ما خو که خو ایز اتلیت که استم، ما شی سوشل میڈیا بھرپور سپورت کدوم. او بسیار خوب، قابل افتخار است که دشمن می‌خواست مو ره ختم کنه، مو درو بشه از کنٹری، ملک قص نشان که واقعا مو وفادار است، کنٹری است، ملک است. الحمدلله بچای مو کراټه بکره، فوتبال بکره، باکسینگ بکره، A to Z ماشاءالله پیش ریه. اگر مو کم دیگه نیت کنی، متفق شنی، یقین که مو بسیار پیش میری. و بله ازی قوم بسیار ټیلنټ، بله ازی قوم خبری هر چیه، تعلیم، سپورتسمن، ایجوکیشن، بزنسمن، پیسه، هر چیه، یک چیز نیه. اتحاد. اتفاق نیه. اتفاق کنی، مو تو وسایل چقدر کمه، تو کجا رسیده؟ کم اتفاق نیت کنی، مو هر چیز دست خود می‌تنی. هر مو خود مو ره بعض ټایم مو جای که موری قد غیر قوم شی، امی منیجر مو، منیجر مو نیوز والا که مو ره میگه شمو خود شمو یک برانډ. مو برانډ خود مو، مو هر چیز داره، هر چیز داره الحمدلله. د کدام شعبه زندگی د پاکستان مو نام نداره، د کم آبادی خو. اگر مو نیت کنی چقدر بوری پیش. خیلی پیش. مو متفق بن خو یک نیت شونی، مطلب خیلی پیش مو بنی. اگر نه، بس واقعا ماشاءالله بسیار ما خوش شدم. البته ما طرف بھرپور دونا د سوشل میڈیا سپورت کدم. ویډیوهای شی ره پس چند MMA والا استاد آیا دنه اینا ماشاءالله، یعنی غلام علی نام شی، هم کراټه حسینیان چی بگین آیا، امیر رحمت گنا، ارشاد گنا، جا تک چند خوارای دیگه بوده که ما اونا بھرپور سپورت کدم. ما همیشه ما جا تک وس میرسه قد قوم کوآپریټ سپورت دار ریاض باشه، فاینشلی شونه یا که تب سوشل میڈیا شونه، دیگه شونه، تا ما چیز نیوز هم شندم، تا چند دیگه بچا ره مثلا تا امی دیگه آدم باید نام خو خود چیز کنه، دو دیگه فایده کنه. امی کامیابی خیلی میه. آره، اونا که آمدن از طرف مردم خیلی خوب استقبال شد. فایت های از خودون خو بگین که امی آخر نباری که شما افتخار آوردین بلده از مو، یک بیلت، یک تایتل کلانی بلده قوم هزاره آوردین. چطور بود سپورت مردم، نظریات مردم، چطور یک فیدبک به دست آوردین؟ البته ما شکریه دارم د توسط چینل شما که قوم که ما زیاد سپورت کده بود، فاینشلی هم که سوشل میڈیا هم سپورت کده بود که استقبال آمده. البته امی یک درد دل هم نیه، مطلب یک گله هم نیه. البته ما امی تر شاید امی قصه قصه باشم که ما د جامعه گرو کنم هستم، ما جامعه هستم، فرد جامعه هستم. البته ما خود نگفتم که ما چمپین می‌تونم، مطلب ما یک ساده سیده جامعه هستم. البته که باید امی بچه سپورت شه، واقعا خوبه که مطلب اینا که مو ره سپورت کده که اینا که سپورت بشه، بس بعد نوجوان که استه، یوت که استه، موټیویټ بشه. بس اونا واقعا که ما اونا خواهش که ما سر شونم. اگر تو اینا سپورت نکنی، خو کی ره سپورت نی؟ خو اثاثه قوم خو اینا یک تو ډله و ټایټل ورده، خو اینا اثاثه قوم، اینا اپریشیټ کو، اینا کوی کو. البته که اینا تو کوی کنی، آ کس نماینده نه. دوم ازو که نیه که هر پارټی باشه. البته مو گو پارټی نی، اگر بعضا کوشش که مو ره گو سیاسی پارټی رنگ بیده. البته مو خود یک نظریه داره. مو یک سپورتسمن خود یک گاوه، یک قبیله، یک علاقه، یک سپورتسمن. بله ازو کدام پارټی و مذهبی و سیاسی و نمیشه. دنیا سپورت چره مردم ازی مونه که نفرتا گم شنه. صحیح، اگر د بارډر توخ انڈیا پاکستان من کو جنگ مونه، تو میدان سپورت بیا گله ملاو مونه. سپورت مطلب شی نه که کوشش کنه آدم او کسته که اگر بعضا توخ کنه او جامعه اگر نظریه تمام یک باشه، اگر نظریه مختلف نباشه، او جامعه مرده یه. اگر خود نظریه داره، مطلب از اونیه که او د خلاف از تویه. نظریه کس تو چینج نمی‌تنی. صحیح؟ سوچ کس تو چینج نمی‌تنی. او نظریه شه دیگه. او گپ متفقه دیگه. ما این گپ ما قبول ندارم، یعنی قبول داره. شیخ صدوق رحمت الله علیه میگه، این آ کس از مختلف زاویه تونه، یعنی ما تو باید اون تو خالیه، مختلف زاویه تونه. تو نظریه کس چینج نمی‌تنی. البته باید او که یک نماینده یا قوم باید اونا باید سپورت کنه، بلا نسل و رنگ سپورت کنه. او اینا که دیگه کده تو نکو، تو یک نماینده که ماده ده قول ما هم باید. وقت که ما مډل بردم، ما سپورت میشم، بگه بای تو نماینده پوره بلوچستان شدی دیگه نه؟ آره. تو د رای یک موری، د رای دیگه نموری. نه که ما هم قد بازی دوم آمدم، خالی قمیشه گفتم بیا، رای می روز نماده. اف کورس خبر ندارم که وجهش چیه. او خود چی خبره، ما خود خبر نیم. بس باید ایتا نشنه. باید تمام د یک نظر تو کنه، چون که تو وقت تو یک نماینده تیار میشی نه، پس تو باید پلیس تو نه میتر کی کیه. آره. تو یک منسٹر دیگه. فقط درباره ازی بفهمه که امی از قوم از مایا. قومه. دختری بچه فرق نداره، فقط از قوم ما یک مثال بدیم، مو قد غیر زیادی. آره. چیزی دی قد غیر زیادی. افغانا رنگای بن خو. او کاش بگه پختون یو پختون دی. آره. از مو ایته نیه. نه. چرا؟ وجه چیه؟ اینی میر ما می‌خوایم پرسان کنم از شما که درباره امزی طایفه پرستی و قوم پرستی چی گفتنی دارین؟ به خاطر که دمی روزا بسیار امی چیز کته اوج گرفته. ای از اونجا میگه که ما آزره‌ایم، او میگه ما سیدیم، ای میگه ما از بهسودیم، ای میگه ما از دیزنگیم. خب چی معنا میدی اصلا نمی؟ توخ کن، نظریه از ما ایه، شاید می‌بی غلط باشه. طایفه پرستی که نامونه نه؟ آره. تا حدی یک حد داره. آره. حدی چیز، فاتحه، آرسی، صحیح؟ قومی چانده بالکل صحیح. لیمیت کراس نکن. بعض سیاسی پارٹیا از خاطر سیٹ به مردم تفرقه انداخت. شما گذشته بر توخ کن، سرچ کن، مردم از خاطر یک سیٹ مردم ها کسته من چی تفرقه انداخت که فلان دیزنگی، سید یا آزره دیگه. در بازار بر تو یتیم خیال نه. یقین کو تو برو قد پسر گپ بزنه، بچای تو غلط خیال نه، تو خوارای تو غلط خیال نه. برو ده بازار کو سروے کو. ای گپا بڑاس دله، ای سیاسی بیان نیه. خدای ای بڑاس دل از مایه. ما میگم شمو ده بازار شمو مردم به خدای یتیم خیال نمنه یار شمور. شمو ایش که ماین ای ازی پارٹیه، او ازو پارٹیه، ای از بروریه، ای از میرآباده، ای سیدآباده. او بنده خدا تو کدام بغیر رهی؟ یا شمو اشی مردم کار منن، یا ازی شمو پیسه مایه بده شمو، یا کی ساده این. تو وجه. صحیح؟ آره دیگه. یا از بیعقلی کار مونن یا به شی پیسه مایه. صحیح؟ پای باید متفق کن، یاد کن، به نوجوان سپورت کن. امیار تو باید بیشنو که می هم قوم پرستی منه. امی آدما ایت قوم پرست نه، ایت مذهب پرست نه، بعد دو لمبر نیه ما میگم. آره دیگه، به خاطر که امی تو کارای هست، کارایش معلومه دیگه. آره. فایده شه. ایت آدم است دا، او ته خود قوم پرست میگه، دیگه کلان سرحال کای کده. کلان سنوکر کلب زده، 100 بچه قوم داره اونجا مور خراب سریه. امور تو لایبریری دی. آره. امور تو اگو سنٹر دی موره. دم از آزرگی بزنی، گویی بلیز تو آزرگی نیه. دم از حسینی بزنی نیه بنیست تو. بازار ما می‌دیدم. به نام مذهب، قوم، چرا مردم بازی میدی؟ آره، گفته شما راسته، به خاطر ازی که در هر جایی که باشه، در پروگرام باشه، در هر چیز که باشه، ما اول خود خو سر خو بال گرفته میشی یا بزرگای از مو، کلانای از مو، در حقیقت مو کسایی که یک چیزی دارن دیگه، بله، در جیب و چی، سر خو بال گرفته میشن که مو آزره‌ای، مو یگی، مو اتحاد داره یا مو قدر پیشرفت کرده. صحیح، مو قبول داره، کلگی مو آزره‌ای. ولی یک چیز مفهمین، ایمی گپ خیلی از دل از ما گفتین، به خاطر ازی که در مینجی که مو زندگی نی هزاره تاون، بله، یا گفته می‌تونم در مری‌آباد، در مری‌آباد او قدر زیاد معلومات ندارم، انفورمیشن ندارم. بله. ولی امینجی که ما خودم شخصا زندگی نم، سنوکر کلاب ما نمیگیم بده. بد نیه، ولی تا اوج خو گرفته. در منه هزاره تاون شاید بیش از 100 دنه سنوکر کلاب باشه، ولی به خاطر ازی که مو یک دنه کتاب رو بخوای مطالعه کنی، بخوانی، عین مو موری تا امام خمینی، در مینجگاه گو دنه کتابخانه مینگرنی شما؟ کتابخانه نیست. به مو خاطر دیگه جایی که است مو سر خو بال گرفته میشی که مو آزره‌ای، مو این تا کارا بلده قوم خو کده. ده هر گلی بوری یک قدم بیلو چیز خیلی پیدا میشه، گیم زون، دو قدم دیگه بیلو سنوکر کلاب، یا دو قدم دیگه بیلو کدام چیز دیگه. مو نمیگی بده، هر چیز یک حد داره از خود خو. هر جامعه یک چیز نیاز داره. تنها چیزی که ما امیال خودیم مینگرنم، سه مو سکول زیاد داره. ده هر قدم، هر گلی بور یک سکول است، سنتر هم زیاده. از او بالتر بگی دیگه چیزام، مثلا سنوکر کلاب و این چیزام زیاده، ولی گپ اینجایه، امو کس که سکول خو بخوانه، سکول خلاص کده شه، با گو کار یک چیزی که دم امین نشته باشه، او نیاز داره که کمک کتاب بخوانه. یا یک نفر که مایه د مری کالونی زندگی نه یا د شوکت ستاپ زندگی نه، بلده کتاب خواندو اینم تا کجا موره؟ امام خمینی چقدر دوره، ولی د گیرد و بر خو مو کتابخانه نداریم. دیگه ټیم مو داد می‌زنه که گفته شمو که داد از آزرگی می‌زنی. مو افتخار منی. چی افتخار منی تو؟ تو قوم تاوان، تو چی افتخار منی؟ آره. اف کورس تو کن. گفته شمو یک کتابخانه نیه. آره. صحیح؟ گیم زونا زیاده. تو خو ما نمگو باته انگریز بردم گیم زون، سنوکر برای ریفرشمنت. ای سه زندگی ته انجوای کو. 1 گھنٹه. بور صبح تا شاو تمام یو ده. اونا اثاثه قوم، مگه قوم چرسی شده. کلبای سپورتس اونجی ده. خو بین تیار که سپورتس تو خو امروز یورپ، امریکا، استرالیا، نیوزیلند، اینا چر کامیابه؟ بله یو کار منه. سپورتس و دیگه و دیگه کار نه. این ما تمام چرسیه، دل آدم درد نه یار، رضا بچه هیروینیه. خدا تو بگه دل خون مینگره، چرا؟ ما از این میگم ما یک سپورتسمنم. یقین که سیاسی بیانیه نیه، یک بڑا دل درک ما میگم. اینا جای برو، ما هم یار چی درد داشته. یگون کم بال مایه، مو سپورت چرا پس ده؟ مو تو خو ما تو بگم. هر چی از پس ده ذمه دار ازو کیه؟ نه افغانه، نه بلوچه، نه تاجیکه. او خود از مویی. پایکش کدویه، نظرتنگیه. لالیم تو مور چوکا بده، تو مور پوش کو. خو تب جا که کامیاب شنه. سپو مطلب شی نیه که تو 10 لک روپیه مای بگر. نه. چی خوب لوک افتر کو. این پوشتو تو برو گو درس پوشتو انترویو میشه، این سبب پش. تو وقتی چی گفت انت کنی. ما قد گلگتیا زیاد بودم. آقا خانیا شاید دامشته باشین، شش امامی میگه. اینا یک قد اتفاق داره. د گلگت اینا اکثریت چیز مینایه. اول شیعه، بس سنی، بعد سه مینایه. اینا که استه رقم سیټ میډت نیه. مو سیټ الیکشن ببینه بری. او تا کار نه، غریب نداره. لیکن نگو دوزی نشده، قتل غارت نشده، ریپ نشده، هیچ کار نشده. اگر گو اچیومنت مبره گو شی بچه شی، امام ته پیرسته، شی ټیکټ غیر پش ملاقات نه. از مور به تو. اره، به خاطر که درد از مو مینجیه. مو چیکار نی؟ ای مر ووټ نداده، ای مر زنده داده. عزیز من، تو د کدام دنیا ډوبی؟ ما موگم بالکل الیکشن تا دی پارٹی بازی، الیکشن نم خوبه، تا پارٹی بازی کنن. هر الیکشن بعد خدا حافظ دیگه. آن بس دیگه. یک کم د خانه چهار براره، د چهار پارٹیه. نظریه شه نه دیگه. اره، هر کس دل شه. نظریه شه نه. اگر او جامعه نظریه شه یک بوده، او مرده. او جامعه که نظریه ش مختلف بوده، دیفرنت بوده، او زنده جامعه. اره، قسمی که شما گفتین، حالا د ای روزا مینگرنی که نقص بچه ریزه سیگریتی، چیز خیل، چیز خیل. خب درد از مو اینمینجیه، به خاطر ازی که بله موضوع کار نموشه. هر جامعه که ما بگی خو، آزره باشه، پشتون باشه، حالا تو در هر جامعه که تو زندگی کنی، ستون یا پایه یا اساس اونمو جامعه کی تشکیل میده؟ جوانهای امزو قوم، جوانهای امزو قوم. به خاطر ازی که سه مو ده بله درس ازو توجه نکنی، بله کتاب خواندن ازو توجه نکنی، بله چیز خیلی مو توجه کنی. امیال ده هر قدمی که مو مینگرنی یک شش دانه چرسی خو مینگرنی. شش قدم بری شش دانه چرسی مینگرنی. ده کجا؟ به خاطر ازی که سیل کن، گفته شما راسته که کلگی ازنا از کجا ریشه می‌گیره؟ از بیسوادی، از بیکاری، از نبودن فرصت. مصروفیت نیه. مصروفیت نیه. گوش یک گپ اضافه کنم. گوش گم نماینده قوم مر بیشین سوال کن. این سوال از ما است، ما یک دو که جامعه، یک بنده یک سواله. شما بله نوجوان یوت چی پلان دارین؟ فیوچر چی پلان؟ این سوال جواب بدی. آن. از تو ناراض میشه. آن. باز اگه ما گپ زدم، نامش نمیرم. تو ای سعیده. بیا جواب مر بدی، گپا ایله بدی، گپا کونه سعید آزری کونه شده. گپا چی شد؟ کونه شد. بیا این جواب مر بدی. ما اگر جامعه ایم، ما فخر منم آزریم، ما افتخار منم. ای گپا فالتویه. نظر یک نلگی تک سوچی. ای آزره، ای سعیده، ای پشیه. چرا؟ او باشه، بالکل باشه. هادی چانده و مرده و آن، کمکی پایین تر، به خاطر که لیمیت، هر چیز. اول که موم صحیح نیه، نه؟ خو تو آزره یک آزره، ولی اگه کنی هم تا یک حدی. تا حد. تا کجای هادی چانده و فاتحه و بالکل صحیح. اف کورس. از بعد نه دیگه. بابا تو کجا رهی؟ ونه گفتم نه، افغانا چی میگه؟ هزارگان گرد جنرل دی، یو سپاهی ندی. مطلب میگه دگو تمام جنرل، یک سپاهی نیه، یک قبول نداره. اره. مولی مثال می‌زنه، طنز هم مونه. یقین کو، بله کتابا لیکای د افغان، ما پس 25 دسمبر که بله یاد گل نوشته بودک، ما مطلب مطالعه کردم. خدا گواه ما اشک خو روک نتونستم. اره. حتی گفت 24,000 آزره کشته. اره. 24,000، سوری، 24 لک آزره چیکار کده؟ قتل عام کده، کشته. کجایه؟ مو بیا بگه هزارگی گپ ده. ما یک دوست بودک، ما مو به چشمو ده غزل مزل لیکای مونین، ای ده غزل لیکای کن که مو ته موتیویت جذباتی شنی. آره. مو مطالعه کن چی واسه چی بوده، چون مو مورا بیخی مست مونین. آره. غلط میگم؟ نه، صحیح است. ما خراب نیم، ای پارت آف زندگی انسان ای. آره. چیز غزل گوش کدو و دیگه نه. مطلب بعض غزل هست نه، این مو نغمه پاکستان گوش دی، ټیم فا موتیویت میشی. از مو کنتری مو نه. تو تا لفظ لیکای شعر باری هزارگی، چه؟ تو موتیویت، مو موتیویت شنی. نه که مو لافتر مست شنی، طرف فحاشی بری. آره. مطلب من اینه که ما خدا نخواسته ما غلط تلقین کنم کسته. ای حقیقته. هم چرسی خوشه، بچه چرسی شنه، خوشه. خوشه. هم شرابی خوشه، بچه شرابی شنه، داماد شرابی باشه. وقت تو دیگار خوش نیه، وقت تو فامیلی خوش نیه، دیگار تو خوش نیه. آره دیگه، امکان نداره. تا ما خو خونه ندارم خانه خوش، دیگار نه خوش شونه، نه که کار شونه. امروز ما درم میگم باید کلبای سپورتس، لایبریری عام شونه. امروز دیگه ملکا که ترقی یافته ملکا بله یوت کار کده. آره. ته مو بله یوت کار نی. مو میتینگ منی چاندنی بشه مرده منی. آن. مرد تا یک هفته قاضی خورد، او غریب در بدر بیچاره نداره، او پیسه ده علاج ده. اینی بچه فاطمه باید ختم کنی. آره. رنگ خالی انت، ما انت کتم، ما انت کتم. بنده خدا بیا تو اینمی جی از شروع کنی جی. آره. ما زبان، ما همی زبان منه. ما دو زبان در قد داریم. البته لهجه کم فرق منه. آره. ما دا کل کل کن، فلانه فلانه کن. یه خوب مسخره میشه نه دیگه. آره. یه خوب دوریا میشه نه دیگه. آره. آش د دل ته زبان تو باید باشه. آره. که زمان مردم بوده دور خو، مردم 100، 1000 روخ خبر نکردم، روخ روخ تایم روخ زیسته. آره. بس انت روش معاشره نه. آره. باید مو نوجوانا یود پیش بایی. باید سپورت نمادی، کار خراب میشه. هر رقم که باشه. خب، دردا و مشکلات ها زیاده، هر چقدر که بگی بازم کمه. امیدوار هستم که هر فرد از این قوم اقدام کنه، بلده اینو، بلده چیز خیلی ازی، بلده راه چاره ازی که چیز کار شنه. انتقاد قسمی گفتم، انتقاد هر کس انتقاد می‌کنه که بگه ای بده، ای خوبه، ولی یک نفری امیدوار هستم که پیدا شنه که راه چاره امزی کار را پیدا کنه که تا کی مردم آزره پس خو بزنه ولی پیشرفت نکنه، از یک لحاظ پیشرفت کنه ولی از دیگر لحاظ بومنه، نه؟ خب دوستای عزیز، قسمی که گفتم، مشکلات ها و انتقادا هر چقدر که باشه بازم زیاده. می‌خوایم که همراه پیام آخر آقای آصف علی هزاره برنامه امروزی یا پروگرام امروزی خودمون خلاص کنم و می‌خوایم از شما بشنویم که به عنوان یک الگو، به عنوان یک کسی که د منی ازی مردم بودین، این مردم را می‌شناسین، به هم نسلای خو، به جوانای امروزی اگر کدام پیام دیشتشین، یک پیغام دیشتشین، مو میشنوی و همراه نمزی پیغام از شما ما برنامه امروزی خو را خلاص منی. تشکر بسیار زیاد از کسایی که برنامه از ما را بیننده بودن. امیدوار هستم این برنامه از ما آموزنده بوده برای شما و یک چیزی نه یک چیزی آموخته باشین. تشکر بسیار زیاد. تو که ما نظر از ما کیه؟ ما قدی مردم مندم شتم، تقریبا 14 سال که مو برای آوت میشیم، موری مای تا 15 سال میشه باکسینگ نه، موری مای. ما ایگنور کدم که مردم ما قدا کس بشی به تب نظریه شی اگر دیگه وقت که می‌رسه نه، آخر قوم خو می‌گیره. البته مو باید شعر که ما باید گپ ذکر نکنم، من چیکار کنم، باید ذکر کنم، موشه درو که مو قوم سپورت ننی. تب آر صاحب باشه، متفق نمیشه. البته ما امی یک نصیحت میجی، نصیحت خالین، وصیت خالین، باز نه خدا زنده است نی گپ برنه. همیشه کوشش کن آزه خو کار کن. کبھی بھی کئی وقت سوچ نکو که او نظریه چیه، پارٹی چیه، آزه ته، هم زبان ته، هم کلچر ته، خاص باید تو کوپر کنی. جای دفتر باشه، جای کاروبار باشه، جای علاقه باشه، جای محله‌داری باشه، جای همسایه‌داری باشه، جای رشته‌داری باشه، قوم ته آف کورس سپورت شه. آزه خو کار کن، چرا که مو خالی چپلا خورده. به خدا قد مو ولا د بازار اینو گفت، قد مو او یتیم قد پیش ما قد مو مایا. کم کم ولی یتیم سری شفقت خو میره، شفقت بره سرش نمیته، میگه پیار شه، میگه بیچاره یتیم. مورم نمیگه. طلاق فقط تمیز نه. صحیح؟ البته آدم باید آزه خو کار کنه و همیشه سوچ کلان بیلین، نظریه کلان بیلین. صحیح؟ قدا کس اختلافات میلین، د حد نظریات، ذاتیات د قول نیدن. بالکل نظریات باید چینج باشه. بس همی یک پیغام از طرف ما بدک و آر کار مونن مستقل مزاج باشن. اراده شی قوی باشه، استرانگ باشه، اینی کار تو می‌رسه. اول کار خوب سوچ سمجھ که از ماهر شی بور مشوره بگر، نظریه شی بگر، رای شی بگر، تب جا که او کار بس کامیاب هم بشی، نقصان هم نمونی. بس خلوص، نیت صاف، بس هر جای بودی یاد خدا باشی، استاد خو را تو گوش میده، او یاد خوب احترام شی کو و والدین را. اگر ایر کدی، اگر ناکام شدی، بس په گوز ضرور بگیرین، مر بگیرین. دیگه باید تو غلط بوده. من چه تجربه زندگی من، ما دوم که آدم که یاد خدا باشه، استاد ریسپکت کنه، سنیر خو ره، مادر پدر خو ره، او خدا وعده خدایه که دیگه او بسیار کامیاب شه. بس همی یک پیغام است بنده خو بوده. اگر باز گواه گو بنده کس اگر بد لگیده، خو معذرت می‌خوایم. البته همی روش جامعه دیگه، اگر مو نگی، شمو نگین، کی بگه؟ حال کی کنه؟ مو از خوبی داره، مو خوبی نداره. تا بال خوبی ده کجایه؟ باید مو ذکر بهتر شونی که مو خوبی مستی باید تحسونی و مو وار کار کنی بلی بوری افتخار کنی. گفته بابا مزاری رحمت الله علیه، خدا شی رحمت کنه، از آوردن جرم نیه. باید تو افتخار کنی. هست نیه؟ البته از مو ایته نیه، از مو ایته نیه. دا معامله چیز که مایه بس دیگه او انصاف ده چی مایه. معامله قوم که مایه نه، از که بس ما انصاف کنیم. انصاف ایتیم تو قوم خو بگر، انصاف گولی ده. Of course. والسلام.